خب من تو رو دیر کردم، تو که منو دیر نکردی، من زودتر گفتم. همش هدلاین میاد. He violated the rules of Mortal Kombat and invaded Earthrealm. بگو بهترم کرده بودم. Most of its defenders are friends. Short. جیز کردم تو شورت. بگو ازش بپرس how did you find out? Stop Shao Kahn's attack. As punishment. روزو تکتیرش پاک شده این سنایپر لوازش قیرزه روزو شماره این گی های هاتلان پیدا گی لاتلان روزو همین رو زنگ زنگ کنفیزم دیگه بگو دام خودم چیز میکنم سلف هارم میکنم اگه بدن میاد از خودم میخوام سویساید کنم چقدر سد بابا رضا بیا او ایت خب با من تو رو دیر کردم آسیا زنگ زنگ یه نفر اصلا دو دقیقه حرف بزن تو فقط بخنیم یک دقیقه دو دقیقه او ایت سیون تو رزا رزا بگو من پرو پدیدم بعد بنظرم اولد گایی افتر ایتیز خیلی شده جیزس بگو پرو فرده اون قشن همهش ایمجید میکنن زیر دروپش چجوریه برم دیگونه میشه نه خواهد خواهد باید سیف کرد ده ده او ایت سیون تو So they want to miss that one, is it? Nah. Nah. God, press A at any time to return to the station. For information on how to use the service quickly and effectively, press 1. To chat to other crews that are online right now, get over here! What about the machines? On the line. For entering, select the region you're calling from. For London and Paris. Stop for full line, bro. 10 p.m. every minute. بهت پولش رو میدم با خود دیدم بهت پولش رو رد میدم دو دقیقه حرف بزن دیگه 20 فنس دیگه لحود دیگه نه با واه چه خبر سوپر گی هاتلاین هم اگه بایسا اینگه بنزین سوپر گی چی؟ ریکوردینگ؟ بخیه اوه چی میگه این ریکوردینگ؟ ریکورد میکرد؟ چی؟ قضیه چیه؟ گاجی شده آره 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 شنیدی؟ خب که مثلا تهدید نکنی یارو گیه رو میام میکنم وات؟
Terapia se va un corpo, ne? Ne, what the fuck is wrong with you, Arya? Oh, من چیکار کنم شماره گی هاتلاین پیدا کردم دیگه. صدا وایتی میخوام بکنم. ده پرسم رفتن قیاری زرزم رزا حالا دیگه جوری میگه ده نه یارا اینقدر زرزم هر کم نظر آمان کسی برای من خواست سرزم نکنم توی کاشونه دیگه هم شرط و پرت میگن آپشن میگه از کجا زنگ زن به تو چه از کجا زنگ زن میخوام پول در بیارم قد کردی؟ آره با همون جو گفته ریکورد دارم پی پی هست قط کردم چرا ارزشه؟ اینا دیگه زده gay and bi guys chatting now نشه calling from your mobile dial 64111 now No hidden extras. آخه تو که زنگ نزدی که منو بخوای دیر کنی زنگ زن گفته سلام داره ریکورد میکنه ای برس هم گفته شام قطع کن خواهم اونه یه سرویس اینم یه ریکورد نه آره زنگ بزن تا حالا برای سکاتیش باشه فردا برای سکاتیش باشه Hi, welcome to Scottish Lads The best place to hook up with local lads online now Introduction messages are monitored and live calls are recorded For full terms and conditions and further information, press the hash key. Record this is the main menu. Press A to any time to return to this menu. For information on how to use this service quickly and effectively, press 1. To chat to other callers who are online right now, press 2. To make there are 180 callers on the line. After the tone, you have 10 seconds to record a short greeting message for other callers to hear. Later in the service, you can say anything you like, greetings but please keep your messages clean at this stage. Record your greeting message after the tone, and press any key to finish recording. Hey. To replay this message, press 1. To activate your message. Hey. To replay this message, press 1. To activate your message, press 2. Thank you. Our service has teamed up with Gay Network TV. This means we are able to give you even more guys to talk to. We are now offering you the opportunity to hear your voice on Sky Channel 872. If you don't want your message on TV, press 1 to generate more. To continue with other callers' greeting messages, press 1. To send this person a message, press 2. صرف یه زار زیاد کنه To continue with other callers' greeting messages, press 1 To send this person a message, press 2 To replay this message, press 3 After the tone, you have 1 minute to send this person a message Press any key when you have finished recording Hey man, how are you doing? To replay, press 1. To send, press 2. Or to reply, send. To continue with other callers' greeting messages, press 1. To send this person a message, press 2. To replay this message, press 3. After the tone, you have 1 minute to send this person a message. Press any key when you have finished recording.
You sound so cool, dude. How are you? How are you doing? I'm struggling with my cock. Oh. To replay, press 1. To send, press 2. To re-record, reply send. You have a message. What? To continue with other callers' messages, press 1. قد کردم با این چیه یارو حرف نمیزنه خیلی کریپی شد بذار برای نورثن زنگ بزنم بابا نه فاک رضا نوبت تو دیگه رضا زنگ بزن دیگه زنگ نزدی تو چه اینجوریه یه دن دیگه پیدا کن ما بتونی قشنگ حرف بزنی چی کار کنم دیگه آخه تا حالا زنگ نزدم شماره از کجا بیارم سرچ کردم گی هاتلاین همون اولین شماره که اومد و دادم دیگه چی کار کنم چی شو؟ باید مسیج میدادی هر ده ثانیه و صدا تو ریکورد میدن میفرستی دو ساعت هستینه چیکار کنم آمیه دیگه آخه ارفان تو این دفعه زنگ میزنی ارفان زنگ میزنی؟ آره ارفان صدای تو خیلی جواب میده ارفان جدی میگه ارفان بیا برات نورثن گایز بدم حال کن نورثن هم حال میکنی ارفان زنگ میزنی ارفان پلیز من زنگ میشنم و ارفان تو هم باید زنگ بزنی پول اومد زنگ بزن پول اومد تو اسلام ارفان ده ارفان فاکین ده فرنس ندارم به خودو ندارم برمیداره این سنت میمی تیری هرم بودو برمیداره خب رضا تو بیا برای این یکی زنگ بزن 0785 07 شما تلفن مگه؟ شما تلفن ندارم؟ نه یارو شما تلفنشو داده چیکار کنه؟ بابا ویرمون خواهد وان فور وان بگه خب شما رد نیفته دیگه اومدم بیرون دیگه دیگه تو لیت دیگه اومدم بیرون وان فور وان؟ نه بابا خیلی شما نشته get on to get off try for free بده وان فور وان one eight zero zero eight three one eleven eleven. نه دیگه او 7 برای چی؟ او 7 نگیرم؟ نه ده وات؟ آره خب بگو نه دیگه شماره موبایلش نیست دیگه شماره کمپانی اون لاین کلا که لاین نه شماره موبایلش بگه مرجانی دیگه شماره موبایل ندارم اونو که دیگه زدم رفت شماره خواست همونو بده همونو بده بس 1-8 0 0 1 3 1 11 11 1 11 11 fucking gay hotline on man how mobile your air pay password of course I see one for one هم گذاشته fucking rainbow واسه بد بدم او 7 8 5
4-1 or 7-8-5. 273 0325 بابا مسیجه برای فاکین سه سال پیشه عوض شد عدنان یارو نامبر شد 0325 خلاص شو گیه حاصل نمیزنیم زنده هاتلاین عادی نمیشه زنگ بزنی این که خندهش بیشتر نکنی لزبیان چت میخوای بگو من فاکین دیک دارم سکسوالیتی ما عوض کردم نمیشه عوض نمیتونی آره اینقدر یعنی نمیتونی خوب در روزه نه اصلا همین الان رضا میتونی زنه لعین لزبیان رو جوی خیلی منگی بدم شماره لزین من خیلی اون درسته وان نه بچا گوش بده یه دقیقه قبل اینکه بگی رضا کرکسیس شماره مردم معمولی چارج آره راست میگه اونا واسه آخه نه آخه اسکول سرویس هم بگو اسکول سرویس میخوام گوش بده یه عادت شده برو دیگه شماره تا رو چیز بزن که نیفته من تو چیز بزنیم من تو اون فرم داجمیم یه عکس میگم حالا بعد میشه آره تو برو بابا زن برو دیگه حالا رضا داره ناز میکنه دیگه از زن حالت بد میشه پوستی ببینی حالت بد رضا ارفان فون که نمیزه ارفان فون که نمیزه تو زن بزن نمیتونم خب افان تو که نمیتونی زمین بزنی سرچ هم نمیتونی بکنی باشه حالا سرچ نه همه سرچ من خودم دارم سرچ بکنم اما یک نیچه دیگم فاکتا خود هم سرچ بکنم کاکی همون سرچ بکنم یعنی چی؟ یه ابله میتونی؟ بلیم دون لی نه بلیم دون لی دون بلیم دون لی جاب چیه؟ جاب جاب نه بابا بزن بکنم پرسنو بوده من سیکی من نه چیزه اسکوت سویبس میشه بزن اون پایین بزن پس رو زنیم بزنی یه با شرگیم برداره شیت یا حمید همونجا گریه میکنه خیلی برده اصلا یه جوری شده باشه یه هات دیدونه تریک دیس ارفان زنه خوب پیگه کنه زنیم بزنیم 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 افان یه دارم خوبش رو برای رضا پیدا کن گرونه شاهشه رضا تا ما فاز رو ریچ بایی دارم فاز ریچ بایی هم ملد نیست چه فازه ریچ بایی ریچ بایی ریچ بایی 100 for 20 cash افان یکی دیگه هم بوده شا چی بود اون یکی ساته؟ بکتر بود یه تو اون لفت دا جیتره یه تو باره بکتر نه بکتر دا جیتره کنون بود ماساژ کوریان ماساژ
تهر جیب رایی بابا یه دونه چیک پیدا کن بسنش نمیشه نه فا همون برقه بده رزا تو هم زنی بزن نه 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 افا افا شما یه دوکه پیدا کنه افا بعد افا زنی چیز رزا بپرسه چیزو بپرسه بپرسه اصلا تویو اینا میشه دیارم با خودم کاستوم لاتینا میخوای افا خم قفل ازش کنم آره آره رزا بگو من فانتزی رو پول بیشتر میدم اکسترا میدم اینی که یه فانتزی شده آره آره بگم که خود زمان بپتایز کن بگو میتونم چوکت کنم وقتی میخوام بکنم نه نه این چیز آره بگم بگو فانتزی بگو دوست دارم پیس کنیم با هم دیگه تو وان همون نه نه بهش میگم که میخوام مثل خواب لباس هم بپوشم تو تو وان بخواب نیست بپتازی کنم آوالی دو کاسه هم دارم شده یه کرکتر واضیه کرکتر واضیه لباس بگیم شده با اینگه نرد نباشی بگو ال چیز کن ال ال رزا رزا بگو یه زرف شید برات میذارم بعد کرد کاکستو مکنت کنی بخوری بعد کاکمو میزنم شید میرم نه این چیزا خب نه رزا بگو کاکم من ابنرمالی بیگه میتونی اندرم کنی از همه چون هرکی میاد میره بازه اینو بگر که به ده نفر زنگ زنگ گفتم نه خسته شدید خیلی آن دیگه آره تو کم چیز داره رزا یعنی رزا مثلا الان این لینکو بدونم یعنی علکی نیستی آزو دازیه چی حتا نشو مجزنی نه مجزنی نه یه جوری پاجی به من بگم نورویجیانه بچه او مگه چیز ندارم بازی هم رد گرده اکس فرمول 70 اون پایینیه نه بودش مردی اف اون پایین آخری هست یه ناکن حالا تو اکس چی چی کار داری؟ حالا من آگهی شو پیک بشه نو بگشه پس زنیم بزنی جمعه کلاسی نو بگشه دازی میکاره اف اگه این لیزر باشم فاکیم کنم اگه لیزر باشم چیه؟ بابی برای گرانی شما رو گرانی بدم با گراند مای حرف بزنی بگو I'm so hungry پلیز با بگو بگو گرانی بگو برام بیتان استوری با خوامن ما کاکم استوری کانفلیکت شخصی هستی آیا تو گرانی من پیدا افان گرانی افان بعد زنگ بزنه برای گرانی آدم که این حال هم بعد شد بابا یه دختر ساده نمیشه خب داریم میگردیم یه زور داریم خب زنگ بزن هر کدوم افان بیا ناکن دارم پیدا میکنم نوشته پارت قبول نمیکنم آخه زنگ بزنی پارت افان بیا جواب نمیدم ناکن بخون آخه رضا خب نه یه دلیل داره گوش بده مردم خیلی مسخره بازی دارن یه ترای بدن سه ما دارن دارن کنن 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 آره ما توش همین کاری که اگزکی شما بکنی نه خیلی دوست میگیم مردم خب تو حالا مثلا خوبینم حالا با شما رو خودت زنگ بزنی بچی بزنی بخنی ایچی اون هیگو هم زنگ بزنی چی ریونج بگیره پیسوفی جرم اون رو بچی شکرت میکنی هم دست اونا شما تا میگه میگه تان فرانی بود لخ برم میگم برای چه کنی که شیرم زنگ زنگ چی گفتم ثابت اون موقع آگه میخواد بگم نه نه اون موقع بخواد چی بگم یه آلمانه اون موقع بخواد چی بگم Prostitution مگه چیزه؟ زر آخه نه نه اوکی گود سیویس لیگی رو نشید کنیم What? حرف زدنش لیگی نه نه چیزش
سیم شیفت دیگه خان، چه فرقی میکنه؟ اوکی، لوپ هول دیگه چیکار کنیم؟ کاری نمیکنه. نه بابا چی گفته لوپ هول؟ اصلا فرقی نمیکنه. هیچ فرق نمیکنه، فقط اسمش فرق میکنه. واو. اون وقت دیگه نمیگم. مطمئنی فان؟ سونیا. آره. بیسیکلی اسکوت سرویس و وبسایتشون میگم مثلا یکی چیه کمپانیت باشه داری بیرون میری شام بخوری اینا چیه همینا اینجوری تبلیغ میکنه نمیان بگن چی کار بکنه بره هده کی میگه yes. چی پول برم دیگه دارم شام بخوری پول غذا شام برم نمیان آره آره خب اینجوری مینویسه این دیگه نه این کاری نه اوکی اصلا یه همونه پرانک شو نه پرانک نه تو اووردش خونه ای زنگ زد اومد بعد ترسون You don't even think of hurting her. Did he be daughter? Yeah. Lander. Rizzo, you know it, see them, Rizzo. He get mad. He did it, Rizzo. Hold on. He does. Then he like, in. ساعت ده صرف هم واقعیه چه این بود بالا نگاه کن رول پلی تویز رول دیویز پونی هست چه خبر با برو چی کار میخواد نگه بکنه آخ بلک خیلی نه دانه اولا باید چود رو بکنی واقعا بسه تو هم دیگه نگو تو هم باید نسیه چی؟ بلک نیستش اینجا نیشه خواهد چیزی شما باید اینجا برو بابا رو بابا مسخره میکنی آر چیش بده اصلا خود داری مسخره میکنی خودت گفتی یاده گفتم داری مسخره میگفتی نه نه اف هم بیدم شده نه یه جوری میکنی اف هم بیا اکسپ شروع میکنی که درسی ماین داری ویدیو هم یه ناخون باشه دیگه با اونش فرانک با کدوم گه هادلاین زنی میزنه فهمو سیلی هم میگه برزه این ما دید ما اینه نگاه کن فاکین چه اکس های خوب هرکی باشه هرکی فیلمو کما بایف با این کانفرم کنی دست ما اینجا بخشم نه گو فور کانفرم کنی شیت کانفرم نمیکن واو ساسیجه بابا این نکرو خیلی رو مخه فان برمه؟ نه نکرو دوازه شفان خیلی بده دیدی؟
خیلی بود. بفایی شما را نوعی شناسان باقی ها واو شما را هشت شناسان دیدم خواهد.